الرحمن الرحیم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دوستو آز کرو اس کات کشیر ہند رواج مہربانی تو مہربانی کر دیجیے دھیان بھی کیون پتہ اگر تھی ویڈیو پسند آو تیل تہ پتہ باسو تیل کر ویڈیو ضرور شیئر چلو ساروی کھت برو وچ تھی ویڈیو کلپ تھی وچو آج سال ترام پہ ناٹ کل کھانڈ میانو یارو یہ نہ تھی خاندر کران یا تھی غریب مل سن جناز کڑان اٹے اس مٹھائی ڈب آن تر من زاس ترے تر ساس روپے آن میانو یارو سنا مٹھائی ڈب آن سہ غریب مل سن توبوت آن تم دہ کھت نئی نئی رواج کڑان پگہ غریب مالس پن بکوٹ پن خون پن زمین جائیداد کنن مگر خاندرس پہ یتھے انتظام تھا یم دنیا کیو امیرو یہ تھو یاد کلو نفس ضائع قتل موت موت اک نت اک دہ ہر کن یہ دنیا سارے تراؤن یہ تھو یاد یہ غریبن تہند سی تکلیف لوگ نا روز موشور تم غریبن جواب دین تور نہ ویسو پراپرٹی ست تور نہ ویسن پونس ست تور نہ ویسن مٹھائی ڈب ست تور نہ ویسن بج بج ناٹ ترام ستنا انو تھی بکار تم بج بج ناٹ ترام کھان چوک تتہ اگر ٹھیک بکار یی سی پن عمل تتہ اگر ٹھیک بکار یی سی پن نیکی تتہ اگر ٹھیک بکار یی سی اگر ٹھیک غریبس مدد حاصل کورمت باقی چھس بہ بیت سارنی مولوین گزارش کران اگر تم مسجد شریفن مز واز چھو پڑان ہے فضول خرچ مہ کریو ہما کریو یہ مہ کریو چلو ٹھیک گو یہ گو واریہ اصل تھی یہن ون مگر اگر تم پان واز چھو پڑان تیل کت کن چھو تم خاندر من نکاح پڑنے گھن یمن خاندر من نئی نئی رواج بنانا یمن خاندر من فضول خرچہ کرنا تیل کت کن چھو تم خاندر من نکاح پڑنے گھن یمن خاندر من رات رات بہائی بے شرمی گھن تر تر سات ثتی ثتی ساس روپیے بچ کٹین گیون والین آن امی دن کیا یمن خاندر پہ گھا نکاح پڑن جان یہ سور اسلام خلاف آن بھس ہند تمام جماعتن گزارش کران چاہے جماعت اسلامی چاہے بریلوی چاہے اہل حدیث چاہے دیوبندی چاہے امہ ورائے بدل کھانا جماعت مہربانی تو مہربانی کر دیو ات کت پہ توجہ تم خاندر پہ مہ گھو نکاح پڑنے کی یہ نو نو رواج فضول خرچہ یا بہائی کرنا ات پہ کت تلن کشمیر کن بڑین بڑین عالم مگر یہ سن بدقسمتی ات پہ کہین آواز تلان یہ تھی پان ون مسلکن پہ لڑائی کران تیز ان مسلن پہ کت کشیر من کیا آز گھن امید ات پہ دین ساری عالم توجہ آج کر زین ویڈیو واریہ زیادہ شیئر چاہے واٹس ایپ سٹیٹس چاہے انسٹاگرام چاہے فیس بک پیج مہربانی تو مہربانی کرت تک یہ ویڈیو